وعلى كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا معشر المؤمنين يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض وهي على ربكما تكذبان يرسل عليكما شواظ من نار ونحس بلكم আমার সাথে কথা বলবেন যে আমাকে আমাকে বলেন আমাকে আমাকে যারা আমাকে যারা ক্ষতি করো আমার চোখের সামনে হাজির হও হুজুর আদেশ করছে আমাকে যারা ক্ষতি করো আমার আমার চোখের সামনে হাজির হও হুজুর আদেশ করছে আমাকে যারা ক্ষতি করো আমার চোখের সামনে হাজির হও হুজুর আদেশ করছে বাস এখন চুপচাপ থাকেন। যখন চোখের সামনে কোনো কিছু দেখা যায় বা মনে হয় চোখ বন্ধ থাকা অবস্থায় চোখের সামনে পরিষ্কার হয়ে যাবে সাদা কালো পরিচিত মানুষ কুকুর বিড়ালের ছবি বা হঠাৎ কোনো কথা মনে পড়ে যেটা বলাই লাগে এখন এরকম কিছু মনে হয় না। আল্লাহ মাংজিলনা মা দররাহু আল্লাহ মাংজিলনা মা দররাহু আল্লাহ মাংজিলনা মা দররাহু ইন্নাকা আলা কুল্লি শাইইন কাদির ইন্নাল্লাযীনা ফাতানুল মুমিনিনা ওয়াল মুমিনাতি সুম্মা লাম ইয়াতুবু লাহুম আযাবুন জাহান্নাম ওয়া লাহুম আযাবুল হারিক اللهم انزلنا ما ضرها إنك على كل شيء قدير اللهم انزلنا ما ضرها إنك على كل شيء قدير اللهم انزلنا ما ضرها إنك على كل شيء قدير اللهم انزلنا ما ضرها إنك على كل شيء قدير اللهم انزلنا ما ضرها إنك على كل شيء قدير اللهم انزلنا ما ضرها إنك على كل شيء قدير اللهم انزلنا ما ضرها إنك على كل شيء قدير اللهم انزلنا ما ضرها إنك على كل شيء قدير। এখন কিছু মনে হয় না। কিছু শয়তান আসলে সময় লাগে, একটু ধৈর্য ধরেন। আশা করি চোখ মিলবে না, চোখ মিলবে হয়তো এমনি দেখতে হবে। بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم صل على محمد وعلى ال أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون। এখন কিছু মনে হয় না। বিসমিল্লাহ সব কি ভার হয় না হালকা না একরকমের আছে না? বিসমিল্লাহির রহমানির রহিম। আলিফ লাম মিম যালিকাল কিতাবু লা রাইবা ফীহি হুদাল লিল-মুত্তাকিন الذين يؤمنون بما أنزل إليكم وما أنزل من قبلكم أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده وهو العلي العظيم. لا إكراه في الدين قد تبين الرشد فمن يكفر بالطاغوت ويؤمن فقد استمسك بالعروة الوثقى لا انقسام لها والله سميع عليم. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور الذين كفروا أولياءهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون. بسم الله الرحمن الرحيم.
لله ما في السماوات وما في الأرض إن تبدوا ما في أنفسكم وتخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويهدي من يشاء والله على كل شيء قدير آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا إليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها ما كسبت عليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملت على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين فانصرنا على القوم الكافرين بسم الله الرحمن الرحيم شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم بسم الله الرحمن الرحيم قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزل الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب لا يتخذ المؤمنون الكافرين أولياء من دون المؤمنين ومن يفعل ذلك فليس من الله في شيء إلا أن تتقوا به تقى ويحذركم الله نفسه والله رؤوف بالعباد قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم بسم الله الرحمن الرحيم إن ربكم الله الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش يغشي الليل النهار يطلبها فيه والشمس والقمر والنجوم مسخرات بأمره ألا له الخلق تبارك الله رب العالمين ادعوا ربكم تضرعا وخفيا إنه لا يحب المعتدين لا يحب المعتدين ولا تفسدوا في الأرض بعد إصلاحها وادعوه خوفا إن رحمة الله قريب من المحسنين بسم الله الرحمن الرحيم قل ادعوا الله ودعوا الرحمن أيما تدعو فله الأسماء الحسنى ولا تجهر بصلاتك ولا تخافت بوردك بين ذلك سبيلا فقل الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا بسم الله الرحمن الرحيم فحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم ومن يدعو مع الله إلها آخر لا برهان له به فإنه سبيل ربي إنه لا يفلح الكافرون قل رب اغفر وارحم وأنت خير الراحمين একই রকমের না ভালো হইতে আছে একরকমের না। হালকা একই রকমের আছে বিসমিল্লাহির রহমানির রহিম والصافات صفا فالزاجرات زجرا والتاليات ذكرا إن إلهكم لواحد رب السماوات والأرض وبينهما رب المشارق إن سيدنا السواد والذين تعوذوا من كل شيطان مارد لا يسمعون من الملأ الأعلى يخرجون من كل جانب الظهور ولا عذاب واسب إلا من قدم الفتح البعد وشياب ثاقب فاستفتهم واشفوا خلقهم من خلق العزيب بسم الله الرحمن الرحيم يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقدار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنكر فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنكر فبأي آلاء ربكما تكذبان فإذا انشقت السماء فتنكر فبأي آلاء ربكما تكذبان فيومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان فبأي آلاء ربكما تكذبان بسم الله الرحمن الرحيم لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون والله الذي لا إله إلا هو عالم الغيب شهادة الرحمن الرحيم والله الذي لا إله إلا هو الملك القدوس السلام من المؤمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون والله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض العزيز لكم بسم الله الرحمن الرحيم قل أوحي إلي أنه سمع نفر من الجن فقالوا إنا سمعنا قرآنا عجبا يهدي إلى الرشد فآمنا به ونشكر ربنا حمدا أنه تعالى جد ربنا وتوسل ولدا وأنه كان يقول السخيون على الله شرطا بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس رب الناس ملك الناس إله الناس رب الناس رب الناس ملك الناس ملك الناس إله الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس صلى الله عليه وسلم صلى الله على النبي الأمي وعلى آله وسلم সবার সামনে কিছু মনে হয় না। একই রকমের আছেন হ্যাঁ। কোনো সমস্যা নেই ইনশাআল্লাহ না? না। আচ্ছা,